فقیر آہدے، اللہ ڄاݨے مدینے غریب دی کوئی بھیݨ راہندی ہئی۔ جیڑھے ادب سݨ کے ہائے کر سڳدے ہو، او اللہ دے مہمان دی غربت سݨ کے مٹی تے ٻہہ کے روندیاں کݙاں نہ تھکݨ آلے لوگو۔ جݙاں تریجھے واری امام پچھے نا، کوئی ٻئی نشانی، ٻہندا ٻہندا زمین تے ٻہہ ڳئے۔ ادب دیاں نگاہیں امام دے قدماں تے رکھیاں نس، ویݨ کر کے آہدے، امیرا نہ روا، اللہ ڄاݨے غریب دی مدینے کوئی بھیݨ راہندی ہئی۔ بھیݨ دا نام ہے، امام جلال آلی اکھ ݙٹھی ہے۔ فقیر قدماں تے متھا مار کے آہدے، نہ روا۔ جݙاں حملے توں فارغ ہوندا ہا، سامݨے آلے ٹٻے تے چڑھ ویندا ہا، مدینے دو منہ کر کے آہدا ہئی، تانگھاں لہا، ہݨ بھرا نوھی ولدا۔ رو کے آہدا ہئی، تانگھاں لہا، ہݨ بھرا کوں غربت کھا۔ شاباش۔ اے حق ہئی جیویں مل کے ہائے چا کیتی وے۔ ویݨ کراں، سیدزادے دے حوالے ممبر کراں۔ امام آہدے، کوئی ٻئی نشانی؟ آہدے، ول ول جو نشانیاں پچھدیں، سچ ݙسا، او تیݙا کے لڳدا ہئی؟ غریب آہدے، میݙو ݙیکھ۔ امام آہدے، میݙو ݙیکھ۔ فقیر قدماں دو ݙیہدا ہے۔ جݙاں تریجھی واری امام آکھے نا، میݙو ݙیکھ، فقیر اے اس انداز نال سر چائے، ہکل مار کے آہدے، امیرا سچ ݙسا، تیݙا کے لڳدا ہئی؟ غریب آہدے، میݙا پتر ہئی۔ فقیر آہدے، پتر جو ہاوی، پیارا نہ ہاوی۔ غریب آہدے، نہ روا، پیارا ہائی، میری نبھدی نائی۔ فقیر قدماں تے ہتھ لا کے آہدے، امیرا، ایݙے سوہݨے پتر توں کیوں ناوی نبھدی؟ سید آہدے، نہ روا، اللہ دا دین نائی بچدا۔ او شریفو، جݙاں دین دا نام آئے، فقیر قدماں تے ہتھ لائن، قدماں تے متھا مار کے آہدے، امیرا سچ ݙسا، توں جو دین بچاوݨ آئیں، توں کوئی حسین ہیں؟ اے غریب آہدے، میݙو ݙیکھ، او غریب میں آں۔ اللہ تہاݙے میں نوکر آں، لکھ واری آکھاں، بڑا سوہݨا رو پئے ہو۔ میݙے دادیاں آخری عزادار تک ہر عزادار دی اکھ پر نم ہو ڳئی۔ امام آہدے، میݙو ݙیکھ، او غریب میں آں۔ فقیر آہدے، جے توں حسین ہیں تاں در تے ݙسا، خیمے کیندے ہن؟ ڳل اچ ٻاہیں پا کے آہدے، خیمیاں دو نہ ݙیکھ، ایندیاں ماواں در تے آ ڳئین۔ اے سید آہدے، ہݨ تے نہ ݙیکھ، ایندی ماں دی جا۔ شاباش۔ اے حق ہئی جیویں مل کے ہائے کیتی وے، نوکر آں، لکھ واری آکھاں۔ سید آہدے، آ ٹردا میکوں اکبر سݙیندا ہے۔ قدردانو، اڳوں شبیر ٹرے، پچھوں فقیر ٹرے۔ ہر قدم تے آہدا، راہ ݙیو، میں ٻچڑے کوں ملݨا ہے۔ ہائے اکبر کر کے مٹی تے ڈھہݨ پوندا ہئی، یا علی کر کے مٹی چھوڑ کے اٹھی کھڑدا ہئی۔ غریب